ਕਰਾਮ ਤੇ ਜਾਏ ਮੌਤ ਜਿਵੇਂ ਜ਼ਖਮੀ ਆਇਆ ਤੇ ਹੱਥੇ ਪਾਸੇ ਤੇ ਰੁਜੀ
جان جان کے قبر رسول اتے اکھے روز آرام ہے زخمیاں جان جان کے قبر رسول اتے اکھے روز آرام ہے زخمیاں جان جان کے قبر رسول اتے اکھے روز آرام ہے زخمیاں جان جان کے قبر رسول اتے اکھے روز آرام ہے زخمیاں جان جان کے قبر رسول اتے اکھے روز آرام ہے زخمیاں اکھے روز آرام ہے زخمیاں